ويهي رهو. سائين ڀلا ڇا آهي؟ ڄنگهين ۾ سور پئجي ويو آ. هلو هاڻي پڙهو. ٻارهون پڙهو. پڙهو. الف ڪ بي بدڪ. هڪ منٽ بس ڪر تون ٻڌاء الف ڪ. الف ڪ بي بدڪ تي تارو سين سي سين تي ٿنڀو تي ٿيلهو جي جهرڪي. ڇا بس هاڻي تون پڪو آ تنهنجو سبق تون انشاء الله تعاليٰ ائين ماستر ٿيندين مون وانگي جيئن مان آهيان پڙهيل توهان وانگي. تون ٻڌاء پٽ. الف بي تي الف بي تي سي جيم اي ڪي دل دل. پٽ تون چيو قرآن ٿو پڙهين نه سبق. سائين پاڪستان ڪنهن آزاد ڪرايو؟ پاڪستان اڙي بس ته ڪر ڇورا مان چوڻ چيم ها قائد اعظم آزاد ڪرايو آ اڄ ٻارهون هوشيار ٿيو آفيسر اچڻ وارو آ شايد هاڻي ايندو هوندو پر معنيٰ سٺي نموني سان پڙهو صحيح آ اڙي اوء سائين جن اچي ويا سائين جن اچو ڀا اچو. ماستر ڪهڙا پيا ٻارو. سائين مان آهيان سائين توهان اچي ويا. جنهن جي پڙهائڻ کي پاتا پيا نه ٻار انهن ڏسي پڙهندا نه. سائين ٻار مانجا ايڏا هوشيار اٿو جو هڪ کان هڪ کڻ پڇو ته ڪيڏا صحيح ٿا ٻڌائين. هوا 150 گهڻا ٿيو؟ 150. 1 ۽ 4 گهڻا ٿيا؟ 1 ۽ 4 5 5. 100 ۽ 250 گهڻا ٿيا؟ 100 ۽ 250 300 300 350. هي هاڻي ته هن کي توهان پڙهايو آهي ڪهڙي توهان جي پڙهائي آهي؟ ٻار هوشيار آهن هاڻي توکان ٿا پڇون. ها پڇو سائين. سورن جو کوڙو ٻڌاء. سورن جو کوڙو سائين ياد ٿو ويو پوسٽر ۾ پٽي ڇڏيا ٻارن هاڻي وسري ويو هوندو. سائين مان نئون بدلي ٿي آيو ياد هيا پر هاڻي وسري ويا آهن نه وري هو اسڪول ئي بند هيو ڪافي ٽائيم ٿي ويو. اسڪول ۾ ٻار گهڻا ٿي؟ ٻار هڪ ٻه اڄ ته ٻه آيا آهن. نه ڪل گهڻا تنهنجا ٻار لکيل گهڻا ٿي؟ ڪل رجسٽر ۾ هوندا وري پوء ڏسان. حاضري وارا ڪتاب ڏيکاريو. ڇورا حاضري وارا بڪ ڪٿي آ؟ توهان سائين سائين بک لڳي ڪل ڪتاب کپائي ڇولا وٺي کاڌا. اڙي ڇورا هتي منهنجي بيعزتي ڪرايو اٿئي نه. ڏسيا وڃ هڪ کڻي چو ٻئي ڪنهن سائين وڃ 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 ڏسيا وڃ. وڃ ٿا ڏسيا ڏسيا. وڃ ري آفيسر آيا آهن سائين وارن کي چئوس. ڪيف هلي معنيٰ تون ٻار پڙهائيندين هاڻي. ٻار ته هاڻي پڙهن ٿا فرسٽ ڪلاس آهن هاڻي. حرام جي پگهار کڻي ٿو يا تون؟ ڪهڙي حرام جي پگهار آ؟ هو الائي ڪيئن ٿو اهو. حرام جي پگهار ٿو کائي ٻار کي نٿو پڙهائي تون. توهان کي ٻه ٻه بچڪا ڀري ڏينداسين ڪتابن جا. بڪ پيو آ نه؟ بڪ پيو آ پوء وري ڏيکارينداسين. نالي کڻي آ مال سان مون کان وڌيڪ ٻيا صاحب ايندا وري اسان کي بيستو ڪندا عزت مان سان وري کڻي آ. سائين بڪ ڇورن کپائي ڇڏيا مڙئي ڪيئن بڪ ڇورن کپائي ڇڏيا. هاڻي بس صحيح پيون ٿا. مسئلي کي حل ڪيو. ٻارو توهان کي ڪتاب مليا؟ سائين اسان ڪتاب ته ڏٺا ئي نه آهن. ٻارو توهان ڪتاب نه ڏٺا؟ ٿڌو ٿڌو ٻارن کي ڪتاب پڙهائڻ معنيٰ ائين ٿو پڙهائي ٻارن کي ٿو. ٽي ٽي ڪتاب مان ٻارن کي ڏنا آهن. ڏنا آهن. ٽي ٽي هاڻي کڻي وڃو ٽي ٽي وڃو اٿو. سائين کڻي اچون؟ ها اٿو کڻي اچو وڃو. ڇا جا اشارو اٿئي ٻارن کي؟ سائين مان چيومان ته ڪتاب ڏيکاريو نه. پڪ ڪلن تڏهن 50 کان مٿي آ ٻار. سائين ٽوٽل ٻار هوندا اسان جا به سائين ڳڻيو هڪ دين وارو ڇورو ٻيو ذوالفقار وارو. مون کي ٻڌاء سڀ مون کي ٻڌاء سڀ. اڙي ڇورا رجسٽر بڪ کڻي آ هيڏي. ها سائين. ها اڙي ٻڌاء هيڏي اهو هڪ دين وارو پٽ به آهي نه سائين به مان دين وارو ڇڏو توهان مان پاڻ بس. ها ٻڌايانو ٿو. سائين هي وٺ. سائين هي وٺ. هي توهان ڪتاب ڪانء پڙهندي ٽيون ٿو پڙهين؟ ها. سائين منهنجو مان هي ٽيون سبق ٻڌاء. هڪ دين وارو پٽ ٻيو ڪنهن جو آهي جبل جو پٽ هڪڙو هڪڙو شاهنواز ڏاهاڻي ۽ ٻيو سائين ڪير آهي ذوالفقار ککڙو ٻيو ڇا آهي سائين وري به ڪجهه ٻار آيا آهن وري پوء 50 ٻار هوندو اسان جو به وري پوء. ها ذيشان کوکڙي پر اسان کي اڳ هڪڙو ذيشان کوکڙي تون.